Kollancha pesh manuti brato guhara washat kana assalamu alaikum manwatiyar hama charu kani minnata gira ki amara goshdara udi maroge sikina hundiya mani ek wande johde pushta Shah Muhammad Mari o Yarda Sahib o Abdullah Shuazim sakh baz minnata gira ke isha ar wada mana dima junzan kane ki sikinda ta اسلام توکا جنین جا اسلام توکا جنینن بابتا اگا مو بجیڑا گوڑا مار بازیں چیزانی تکو پہنا چاہ گین مثلا جنین جاگو چاگرد چین اگا ما بجیڑا او بیچارا ار مذہبی ملکی توکا مسلمانی جنین کر مار وڑ وڑ گندگا کائن مثلا بازیں شہر دم کا جنین ہوتی سترے واسطہ ڈننا یا بازار یا کی نادرجا یا کی بروان گوڑا آ چادر سرا کنا او لہتی جاگا جنین ہوتی سترے واسطہ برکا او لہتی ہمیں گوشان کے لوگا سرائن تیش گند کو گیدارا بھی سرے کنا گوشا گے مول مرادشین کہ مذہبوں یکی اداہوں یکی پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم ہوں یکی آخری نبین گوڑا پرچا ار ہما چاگر تو کا جنین کرد جنین جا مرد دیگے دیگے وڑا گندگا قائن اسلام تو کا جنین کر دے گا گپا بجنے اور میں آیال اما جی راولی کہانی نیمگا ہوں روت کہ میں ڈننے زندو ذاتی زندے تو کا استا گوڑا جنین ڈننے زند جتا جتا کتگا اسلام تو کا ماتے جنے کیوں جنین کردارا را وہ شرری وڑی درشان کتا بلے یک انسانی ایسیت چی آہانی حقوق دیگ نبودتگا ای رویہ اسلام اچھی ساری قبائلی نظامی درشانہ کان اور حضرت محمد صلی اللہ علیہ وسلم جمہوری و شریعہ ای چاگرد عیال کے دتا گوڑ ایشان چی چیتا آئیں اسلام اولی دور آگم بیچارے وحدہ بالکل یک کساب دور بودتا حضرت محمد صلی اللہ علیہ وسلم ذاتی زند و ڈنی زند پر کر دور کو تک ای برابری و شرنی و ڈولی اندازہ مارا چا مسجد جوڑ کنگا چی گندگا کت چیا کہ سیاسی و ڈنی زند مرکز بود تک ادا چی ای زانک بید کہ حضرت عائشہ لوگ در مسجد توکا بودتا ادا چی زانک بید کہ ڈننے زند و ذاتی زندے پرک نبودتا گوڑا ای چاگرد چی علم زانک بید کہ جنینا سیاست تو کا شرعی رول یادا کتا او امی وڑا جنینا سیاسی والا چی مردین وڑا وطی اک حقوق گپ کتا اسلام تو کا جنین جائے سوال وط یک جنین یا ام سلمہ سوال کتا کہ قرآن تو کا جنین ذکر چیا نستین تو قرآن آیت 50 سے سورت 30 سے نازل بودتا ای آیت تو کا جنین و مردین ار اصابہ برابرن پدا رندہ جنین بارہ یک پورا سورہ نساء نازل بودتا گوڑا ای آیت تو کا مردین آرہ پورا حق وراثتا چی دیگ نبودتا آگا ما بیچارا گوڑا 20 سال ساری ای اندازہ کنک گران بیت کہ یک قبائلی چاگر دیے ای رہبندانی زورا کو دیما برگ یک انقلابی دوری بودتا چیا کہ آ دورا گوڑا جنین بس یک قیمتی چیزی پہ ہمار بودتا اگا جنگی بودتا آہنی مال و غنیمت بودتا گا مردے مرگا چی پد گوڑا مردے آندانا یک غلامی پہ ہمیتا بہا کو تک اسلام یا کسی کی مردین آرہ ای قیمتی مالا چی دور کو تک اور پتا وراثتا و بہرہ مند کو تک مردین واسطہ تکلیفیں گپی بتا کہ مال دولت توکا جنین ذات آرہ بہرہ مند کو تک اور پتا چاگرد توکا ہوں یا کسابی درجہ دا تک اور جنتا ہوں یا کسابی درجہ دا تک انشاءاللہ زود ای گپن سرہ من عبر کنا دیگے ویڈیو توکا 2-4 کپن نہیں